برنامه چشمه هاست پیشنهاد شما. این برنامه خواستیم در اول راجع به چشمه های شفابخش کشور برای شما معلومات داده، بعدا روانه گردیم سر مطلب اساسی و موضوع برنامه نوبتی. در حدود تاجیکستان بیشتر از 200 چشمه آبهای مینرالی موجود می باشد که معمول ترین آنها آبهای گرم و خنک گاز کربنات دارند. ترکیب شیمیایی و حرارت هر کدام آنها گوناگون بوده، اهمیت کلان معالجوی دارند. اینچنین آبهای گیدروژن سولفیددار، رادون، آهن، فتور، ارسن، یود و برم و سیلیسیدار آبهای شور و نمک‌آبها موجودند. از این آبها در آسایشگاه‌های توابتی و استراحتی خواتک، خجاب گرم، شاهنبری، یوراز، اندیگان، زیران، آبی شور، آبی گرم، تندیخول، گرم چشمه و غیره برای توابت بیماری‌های تربات، درد میان، پوست بدن، استخوان‌ها، معالجه گلوی و عضوهای نفس، بیماری‌های زنانه و مردانه استفاده می‌برند. آب‌های مینرالی انزاب، الماسی، شاهنبری، زرافشان، خواتک و بدخشان را برای بیماری‌های روده و معده و عضوهای هاضمه خاصیت توابتی داشته استفاده می‌برند. خاصیت شفابخشی آب‌های مینرالی را المنت‌ها و گازهای فایده‌ناک، صفت و مقدار ماده‌های ارگانیکی ترکیب آنها را معین می‌کنند. اکثر چشمه‌های شفابخش ذخیره زیادی آب‌های مینرالی دارند و از جهت اقتصادی برای استفاده دراز مدت موافق می‌باشند. در حدود شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان چشمه‌های شفابخش زیاد می‌باشند که در حدود آنها آسایشگاه‌های طبابتی و استراحتی بنیاد گردیده است. از جمله در ناحیه اشکاشم آسایشگاه گرم چشمه، آسایشگاه اوج، آسایشگاه بیبی فاطمه زهرا، در ناحیه شغنان باشد آسایشگاه سرز، آسایشگاه آشور، آسایشگاه امام نظر، آسایشگاه ایانبگ، آسایشگاه نوروز، آسایشگاه خورسند، آسایشگاه مناسب و آسایشگاه باغ بوتانیکی فعالیت دارند. عین زمان در جمهوری با اقدام پیشگرفته اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت مملکت محترم امام علی رحمان موضع‌های چشمه‌های آب‌های شفابخش آباد و زیبا شده ایستادند. البته این نامگوی چشمه‌هایی بودند که در خط خدمات دولتی تندرستی و حفظ اهالی جمهوری تاجیکستان آماده شده است. غیر از این باز قطار آب‌های مینرالی چشمه‌های شفابخش لایقه‌های درمانی در حدود شهر و ناحیه‌های جمهوری هستند که دارای خصوصیت‌های شفابخش برای یک قطار بیماری‌ها میباشند. و اگر این گونه چشمه آب‌های واقعاً شفابخش در حدود محل شما بیننده عزیز هست، میتوانید با عنوان برنامه چشمه‌ها و یا مؤسسه دولتی تلویزیونی سفینه مراجعه کنید. ما حتما از آن موضوع برنامه خود را تهیه می‌کنیم تا مردم کشور و یا خارج آگاه گردند که در کشور بیشتی ما این گونه آب‌های بی‌نظیر زیادند. این نوبت خاطر برنامه چشمه ها روانه از جانب شهر وحدت، چون دیگر برنامه‌های قبلی نواربرداری برنامه فردوس شریفی میکوشد راه را که ما را به چشمه میبرد برای شما نشان دهد. سلام، برنامه چشمه ها است. منظور شما موافق فهرست چشمه های شفابخش که در دست ما است. این نوبت برنامه چشمه ها از چشمه آب شورک که واقع در شهر وحدت است به شما معلومات میدهد. آب چشمه شور خصوصیت های خوب شفابخشی داشته میتواند برای رفع بیماری های بغم درد، پوست، بیزریاتی خنک زدگی مساعدت نماید. برای کسل‌های روماتیسم، روماتوید پولی‌آرتریت، استئوخوندروز، رادیکولیتو، کسل‌های پوست، عصب، کسل‌های زنانه و کسل‌های مردانه درمان می‌بخشد. چشمه مذکور سال 1962 کشف شده است و تا امروز فعالیت می‌کند. باید یک چیز را گفت که از تمام گوشه و کنار جمهوری و خارج کشور مردم برای درمان به اینجا میآیند. انا همین جاست حوزهای درمانگیری که مردم درآیند درمان میگیرند. طوری گفتیم برای درمانگیری در آب چشمه شهروندان نه تنها از منطقه‌های گوناگون تاجیکستان بلکه از کشورهای همسایه و حتی از آمریکا نیز به اینجا میآیند. پیش آمده بودیم اینا حاضر از 3 سال شد که اومده بود که با گشته آمدیم. حاضرم خیلی سودیم. هر سال 3 بار میون در میکنه، پشم در میکنه، نقش فای افتستم برای همه. هر سال 3 بار چهار میایی. یا سال 3 بار 4 بار همینجا آمده ثابت میگیریم. خیلی منک میرفتیم، بعد
زایرون آبی زایرون میرفتیم با اینجا قریبه و اینا مبین یک موبا من راستش یعنی 3 بار اومدم. ماکس شهروندی آمریکاست. او برای سیاحت و استراحت طولی 3 سال می‌شود که به تاجیکستان می‌آید و هر بار حتما در آب چشمه شور و چشمه‌های دیگری که در حدود جمهوری هستند درمان می‌گیرد. салом номи ман макс аст ман аз амрико ҳастам ростӣ ман дар чанд давлатҳо будам вале он ҷо ин хел обҳои шифобахш кам аст умуман гӯем нест надидам мумкин бошад лекин обҳои ин ҷо хеле шифобахш аст 3 маротиба мешавад ки ман дар ин об табобат мегирам ва обаш хеле шифобахш аст зонаҳоям пойҳоям ва миёнам дард мекард ва муддате ки дар ин ҷо дармон мегирам худро хеле сабук ҳис мекунам. дар баробари дармон бахшидан ба бемориҳои боло зикр гардида инчунин оби чашмаи шур паҳлӯҳои манфӣ барои гурӯҳи бемориҳои зеринро дорад ва табибон истифодаи обро ба ин нафарон иҷозат намедиҳанд. барои касалҳои сактҳои дил номутаддили кори дил касалҳое ки омосӣ доранд иҷозат намешавад. умуман ки оби шӯрак аз соли 1963 инҷониб фаъолият мекунад. институтое ки барои исследовательский институт таҳқиқот гузаронданд ки барои бемории дил ва рагҳо пайвандҳо иҷозат мешавад. мазза ва таъми оби чашма хоси худ буда рангаш тира аст. дар таркиби об бошад элементҳои зиёд мебошад. ҳамчунин бояд гуфт ки оби чашмаи шурро нӯшидан мумкин нест зеро дар таркиби оби чашма қисми зиёди нафт мавҷуд аст. оби шифои шӯрак яке аз обҳои беҳтарини республика ба шумор меравад ва хусусиятҳои муолиҷавӣ дорад. дар таркиби об миқдори олтингугил бром йод футор ва бисёр минералҳои зиёд дар таркибаш мебошад. ҳарорати об 55 градус мебошад. бо воситаи қубурҳои обгузар ба ҳавзо тақсим карда мешавад. барои миҷозон фақат барои температураи ҳарорати то 38 градус иҷозат дода мешавад. бори дигар ёдовар мешавем ки мо дар шаҳри ваҳдат дар чашмаи оби шӯрак қарор дорем. каме ҳам бошад ба шумо маълумот додем ки об чӣ гуна аст ба кадом касалиҳо фоида мерасонад дар дохили об кадом намуди элементҳо аст. биёед бо ҳам меравем суроғи чашмаи дигаре ки он ҳам дар ҳудуди шаҳри ваҳдат қарор дорад. оё чашмаи шифобахш аст ва ё танҳо барои нӯшидан аст. бо маълумоти чанд аз хусусиятҳои шифобахшӣ ва паҳлӯҳои мусбию манфии таърихи пайдоиши чашмаи оби шур акнун роҳ пеш гирифтем ҷониби чашмаи дигаре ки дар баландии кӯҳҳо ҷойгир аст. бояд гуфт ки чашмаи оби шӯре ки дар аввал ба шумо маълумот додем дар деҳаи коммунизми шаҳри ваҳдат ҷойгир буд ва ин чашмаи дуввум бошад дар баландии теппаҳои деҳаи чиламазори ҳамин шаҳр аст. чашмаи навбате ки гуфтем дар дигар минтақаи шаҳри ваҳдат қарор дорад мо ба он наздик шуда истодаем. бояд ба назди чашма рафтан нақлиёт намеравад. мо ин роҳро бояд пои пиёда равем ва аҷибии кор дар он аст ки чашмаи аввал оби шӯрак ном дошт ин ҳам оби шӯрак ном дорад. биёед бо ҳам меравем мебинем ки ин об чӣ гуна хусусият дорад ва бо номаш мувофиқ аст оё шӯр аст ё ширин. кадом сол ин чашма пайдо шуд ва ба ҳамагон машҳур шуд? тибқи гуфтаҳои раиси маҳаллаи чиламазор пайдоиши оби чашмаи шӯрак табиӣ набуда ба таври сунъӣ падид омадааст. аниқтараш замоне яъне миёни солҳои 1962-1970 ин ҷо гурӯҳи тадқиқотчиён зимни кофтукови конҳои газ ин чашмаро пайдо карданд. мо ба чашма наздик шудем. ин аст ҳамон чашмаи оби шӯрак мегуфтагӣ. чӣ тавре ки шумо мебинед назди ин сафед аст ва ҳозир мечашем мебинем ки оё ҳамин шӯр аст ё на. ҳаминро бояд гуфт ки оби чашма дар ҳақиқат мувофиқ ба номаш буда ниҳоят шӯр аст. сокинони деҳа мегӯянд оби чашмаи шӯр ба бемории пӯст дармон мебахшад.
این آب زمستان هم میاد، تابستان هم 4 فصل میاد. تو کوی گاز میتونی تو ماتنی او این یخ نمیکنه خنک نمیدونم او ریخت دلیلی که برای چی آب چشمه شور است و کدام بیماری ها رو درمان میبخشد، ترکیبش کدام الیمنت های شیمیایی رو دارد انیق نیست. یعنی آب چشمه که نه اونقدر از مرکز شهر وحدت دور است و راه هموار و ماشین رفت دارد، از جانب نفران و مقامات دخلدار مورد تحلیل، سنجش و خلاصه برآوری آبهای شفابخش جمهوری قرار نگرفته است. بیننده عزیز، مهم آن است که آن چشمه‌هایی که به شما نشان دادیم در کدام حالت قرار دارند. مهم آن است که تاجیکستان واقعا آب‌های شفابخش زیاد دارد. برنامه نوبتی چشمه‌ها از دو چشمه آب شورک شهر وحدت پیشکش شما گردید. ما خیلی متاسفیم که واضح‌تر سرگه این چشمه‌ها رو به شما نشان دادن نتوانستیم. اینجا انجام برنامه چشمه‌ها است تا دیدار دیگر سرفراز باشید.